آقا بله. آقا میگم به نظرتی که بانکلسی مردم وام نمیدن ولی شخمو که کارمندلشیم وام گد تو پای سود 0% با بلند مدت میان آقایان بی اخلاقیه. نه اصلا. مطمئنی؟ آقا از قدیم گفتن چراغی که به خانه رواست به مسجد حرام است. آقا زحمت نگهداری و بسمندی پیر پیشمانه. او ساعت یک ده بیاور داره بیارش؟ نه. ای راستم میگی ها. و بعدش هم آقا جای پیلل خو پیشمانه. زحمت نگهداریش هم خو پیشمانه. بو گند کاغذش هم آقا پیشمانه. توف سی شمارش پیلم پیشمانه. او سا مردم مفتگان وردارن بیارنش؟ نه آقا اولش خودونین آخرش هم خودونین. آقا ممنونتم که سکوف روانم راحت کردیم و سچار شد داری ماجرا خون نداشتم. ای دورت گشتم آقا که یه فکر حلال حرومی. ایسو یه زنگیسی رئیس بانکت بسه بگو با پی لازمه یه 10 میلیارد سیمون اوکی کنه هرچی بومنم بوی کارمند با کن دیگه زنگش بسه. چشم فقط همه توف ندار ما شمارش به ما توف باید تا یم توف